بعد ولا ول آسوں۔ خان ساݙے آکھے بلے تاں پیندے پیوں ڈیزل۔ میں آکھیا توں پا، ہیندے وچ پا۔ ڈیزل ایندے بھریسے، 30 لیٹر دی چھاڳل ہے، اینکوں بھر تے رکھ چھوڑے، بلے گھنٹے ݙیڈھ بعد ولا ول آسوں۔ اینکوں میں آکھیا بھرواؤں تاں ایندے وچ ساہ نکھتا ویسے۔ عدیل خان کوں آکھیا، میں آکھیا توں بھر ہینکوں، میں ایݙوں ݙیکھاں جنریٹر کوں ݙیہداں، ایندی ویڈیو بݨینداں۔ ݙیکھو اے مکینہ چلدا پئے، جنریٹر اتھاں کنی میں رکھیے بر بریان دے وچ۔ ٹھیک ہے نا، اے چوکھی چھاڳل کیا کریندی، ایندے پائپ ہی لڳے پئن، سدھا اوندے وچ کنیکشن ویندا پئے۔ اے تاں گھنٹے ݙیڈھ گھنٹے بعد پھوک سٹیندے۔ میں آکھیا توں ولا ول آویں تاں ݙیکھ ونڄیں اینکوں باقاعدہ، ٹھیک ہے نا، ہر گھنٹے بعد اتھاں آویں چکر لاویں، ایندے وچ ڈیزل سٹی، ݙو کنا ٻیا ہالی بھریا تے لاتھن تیݙو نال۔ میں آکھیا ہر گھنٹے ادھے گھنٹے بعد آیا چکر لا کے اینکوں ݙیکھ ڳیا۔ اے ساݙی گرݨی آوے، گرݨی پاݨی آلی۔ ݙیکھ گھنو اتھاں کنے جیڑھی جاہ تے جنریٹر رکھے نا، اتھاں کنے کوئی آبادی کائنی، کوئی شئی کائنی۔ بر بریان دے وچ رکھے، ایندی حالت ݙیکھو، مٹی دھوڑ کنوں ایویں تھئی لاتی ݙیکھو، کتھاؤں کوئی آبادی کائنی۔ اتھاں سعودی عرب دے وچ کوئی شے چوری تھیوݨ دا ݙر کائنی، ہر شے جتھاں پئی ہے، پئی رہے۔